السلام عليكم أصدقائي، مرحبا بكم في حصة جديدة من الحصص تعلم اللغة الفرنسية بسهولة إن شاء الله على قناتكم تعلم فرنسية والإنجليزية. هذه الحصة سوف تكون أيضا حول عبارة أكثر استعمالا في الحياة اليومية، العبارات المتداولة بشكل يومي ومتكرر. يجب عليكم أن توظفوا اللغة الفرنسية عوض اللغة العربية في حياتكم اليومية لكي تحصلوا على نتيجة مضمونة في التعلم إن شاء الله. فهذه الطريقة سوف تساعدكم في التعلم بشكل سريع إن شاء الله ومضمون. لكي لا أطيل عليكم، لا تنسوا الاشتراك، من منكم لم يشترك فليشترك الآن وليفعل الجرس ليصله دائما كل جديد، ولا تنسوني من إعجابكم وتعاليقكم المحفزة لي. على بركة الله. C'est magnifique. سي مانيفيك، هذا رائع. سي مانيفيك، هذا رائع. سي بون، سي بون، هذا جيد. سي بون، هذا جيد. سي فغي، سي فغي، هذا صحيح. سي فغي، هذا صحيح. سي نورمال، سي نورمال، سي نورمال، هذا طبيعي، هذا عادي. سي نورمال. سي فاسيل، سي فاسيل، إنه سهل. سي فاسيل، إنه سهل. إن تعلم اللغة الفرنسية أمر سهل. إنه سهل. سي فاسيل. سهل جدا، سهل جدا. très facile، très facile، très facile، سهل جدا. très facile. c'est très facile، c'est très facile، إنه سهل جدا. c'est très facile، c'est très facile، إنه سهل جدا. pour moi، pour moi، بالنسبة لي. pour moi، بالنسبة لي. pour moi. c'est très facile pour moi، c'est très facile pour moi، إنه سهل جدا بالنسبة لي. إنه سهل جدا بالنسبة لي. c'est très facile pour moi، c'est très facile pour moi. حاولوا التكرار معي ليتعود لسانكم عن التحدث باللغة الفرنسية، لأن السمع ليس كافي في تعلم اللغة الفرنسية، وإنما التكرار وتحريك اللسان يساعدكم بشكل كبير على التعلم والتكلم بطلاقة إن شاء الله. سي ما فوت، سي ما فوت، هذا خطأي. سي ما فوت، هذا خطأي. سي ما فوت. سي مون دوفوار، سي مون دوفوار، هذا واجبي. سي مون دوفوار، سي مون دوفوار، هذا واجبي. سي مون دوفوار. c'est-à-dire، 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 هذا يعني أو بمعنى. c'est-à-dire، c'est-à-dire، هذه الكلمة متداولة جدا في الحياة اليومية. c'est la première fois، c'est la première fois، هذه المرة الأولى. c'est la première fois، c'est la première fois. c'est anormal، c'est anormal، هذا غير طبيعي. c'est anormal، هذا غير طبيعي. c'est anormal. c'est mon droit، هذا حقي. c'est mon droit، هذا حقي. هكذا حاولوا بالتكرار وحفظ الكلمات وتدوينها في دفتر لكي يسهل عليكم التكلم والتحدث والتعلم أيضا باللغة الفرنسية بشكل أسرع. c'est mon choix، c'est mon choix، هذا خياري. c'est mon choix، هذا خياري. c'est mon choix، هذا خياري. c'est mon métier، c'est mon métier،
هذه وظيفتي. C'est mon métier. هذه وظيفتي. C'est mon métier. C'est mon savoir. C'est mon savoir. C'est mon savoir. هذه معرفتي. C'est mon savoir. هذه معرفتي. إذا كنتم تريدون المزيد من الفيديوهات اضغطوا على بلاي ليست، سوف تجدون مجموعة من الفيديوهات منظمة سوف تساعدكم على التحدث باللغة الفرنسية، وأيضا تستطيعون تكوين جملة سليمة دون أخطاء. فهذه الفيديوهات تحمل مجموعة من العبارات جاهزة، جمل جاهزة للتحدث دون الغوص في القواعد. بلا شك. sans doute. sans doute. بلا شك. sans doute. بلا شك. Ce n'est pas possible. Ce n'est pas possible. إنه ليس ممكنا. Ce n'est pas possible. Ce n'est pas possible. Ce n'est pas possible. إنه ليس ممكنا. Ce n'est pas pour moi. Ce n'est pas pour moi. Ce n'est pas pour moi. إنه ليس لي. Ce n'est pas pour moi. إنه ليس لي. Ça me convient. Ça me convient. هذا يناسبني. Ça me convient. Ça me convient. Ça me convient. هذا يناسبني. Viens avec moi. Viens avec moi. تعال معي. Viens avec moi. Viens avec moi. تعال معي. Je ne peux pas. Je ne peux pas. Je ne peux pas. لا أستطيع. لا أستطيع. Je ne peux pas. Je ne peux pas. Je ne peux pas. لا أستطيع. Avec plaisir. Avec plaisir. بكل سرور. Avec plaisir. Avec plaisir. بكل سرور. C'est un miracle. C'est un miracle. إنها معجزة. C'est un miracle. miracle معجزة. هي المعجزة. C'est un miracle. إنها معجزة. C'est un miracle. Tu feras mieux la prochaine fois. Tu feras mieux la prochaine fois. ستفعل الأفضل في المرة القادمة. Tu feras mieux la prochaine fois. Tu feras ستفعل أفضل mieux la prochaine fois المرة القادمة. Tu feras mieux la prochaine fois. سأنتهي هنا، إلى حصة مقبلة إن شاء الله. لا تنسوني من إعجابكم وتعاليقكم محفزة إن شاء الله. من منكم لم يشترك فليشترك الآن، فهناك فيديوهات قادمة سوف تعجبكم وسوف تساعدكم على التحدث باللغة الفرنسية بطلاقة. إلى اللقاء.